عندك تنسى الفاخر والمجمر وديك الشعاله ديال العافيه، هذيك البيضه اللي دايره بحال الفرشي والشوايه ومضي الماس مزيان، كل شيء على الرمضه، ودوك الميكات البويض وشوف وبعد من الشناقه هادشي كله زوين، ولكن الحاجه اللي ما تنفهمهاش هي كيفاش بنادم تيدير الكريدي وتيقدر يشوي وياكل بولفاف وتيدوز ليه الصراحه ما تنفهمهاش. المهم الله يجيب الفلوس ديال العيد. نرجعوا للموضوع ديالنا ونربطوا الواقع اللي تنعيشوه بالفرنسي باش نتعلموا اللغه الفرنسيه بالزربه. اي فوالا سي بارتي. جو في مي كورس، تنتسخر تنتقدى. جو في مي كورس. جاشيت ان برا زيرو، تنشري مجمر. جاشيت ان برا زيرو. جاشيت لي زيبيس، تنشري العطريه تنتقدى التوابل. جاشيت لي زيبيس. J'achète les ustensiles de cuisine. Tenchri le moyen de la cuisine. Les ustensiles de cuisine. J'achète le charbon. Tenchri le fer. J'achète le charbon. J'achète une hache. Tenchri mqadda. J'achète une hache. Je fais un crédit. Tenchri تناخد الكريدي باش نشري الحولي. جو في ان كريدي بور اشيتي ان موتون. جو في او سوك بور اشيتي ان موتون، تنمشي للسوق باش نشري الحولي. جو في او سوك بور اشيتي ان موتون. جاتاش لو موتون افيك اون كورد، تنربط الحولي بواحد القنبه بواحد الحبل. جاتاش تنربط لو موتون افيك اون كورد، لا كورد وهي القنبه الحبل. جو ديبونس بوكو، فهاد الوقيته هادي ديال العيد انا تنصرف بزاف. جو ديبونس بوكو، كاين بزاف ديال المصاريف. جيفيت لي زانترميديير، مي تمشي للسوق ما تمشيش عند الشناقه، تمشي عند الكسابه. جيفيت لي زانترميديير، لي زانترميديير هما الوسطاء. جاشيت دي فيتمون نوف، الوليدات تنشري لهم حوايج جداد. جاشيت دي فيتمون نوف. جوفر دي كادو ا مي زونفون، الا كانت عندي الاستطاعه تنعطي الوليدات ديالي تنعطيهم كادوات بمناسبه العيد. جوفر دي كادو ا مي زونفون. جونتون لي بيلمون دي موتون، تنسمع التبعبيع ديال الحواله. جونطون فهاد الوقيته هادي في المدينه تنبداو نسمعو بزاف هادشي ديال التبعبيع، لي بالمون دي موتون، تبعبيع ديال الحواله. جيغيز، جيغيز هادي مهمه. جيغيز لو كوتو شي لي زيغيزور دو كوتو، تنمضي الماس عند الناس اللي تيديرو هادشي ديال التمضيه ديال الماس. جيغيز وهي تنمضي. اشحذ يعني بدال المعجم، اشحذ السكاكين لي كوتو شي لي زيغيزور، هما موالين هادشي لي تيديرو هادشي ديال التمضية ديال الماس. لي كوتو هما الماس. جاشيت دو فوان بوغ لو موتون، الحولي بطبيعة الحال مخصكش تخليه بالجوع. جاشيت دو فوان، تنشري التبن. جاشيت دو فوان بوغ لو موتون، تنشري التبن للحولي. جاشيت لي زونيون، و تنشري البصلة. دابا مع هادشي ديال الشوا و هادشي ديال هادشي ديال الماكلة ديال هادشي ديال العيد وكذا خصها البصلة. جاشيت لي زونيون، لي زونيون البصلة. لي موتون انفايس لا فيل، الحوالة تيدخلو للمدن. انفايس لا فيل، تعمرو المدن. جو في مي زابليسيون، هي تنتوضا قبل ما نمشي للجامع أو قبل ما تنصلي. جو في مي زابليسيون، أتوضا. جو في مي زابليسيون، لي زابليسيون هما الوضوء. Et je prie la prière de l'Aïd. Je prie tansalli salat al-Aïd. Je prie la prière de l'Aïd. Aïd al-Adha. Je remplis les seaux d'eau. قبل ما ندبح الحولي تنعمر الماء باش ما يبقاش داك الدم تيتكبد وهذا، تنقصن نخويو الماء. Je remplis باش نغسلو الماس نغسلو يدينا. Je remplis les seaux، تنعمر السطوله. Je remplis les seaux d'eau، تنعمر السطوله بالماء.
جو بريبار لي باسين اي لي صالاديي، و تنوجد دوك جبانيات ودوك لي صالاديي ودوك سميتهم داك ديال الميكا دوك الكبار لي باسين، تنحطو فيهم هادشي ديال الكرشة وهادشي ديال الدوارة لي باسين اي لي صالاديي، ودوك لي تنديرو فيهم تما ما شاء الله تاهوما تنجيبهم داكشي ديال الميكا دوك جبانيات الكبار، باش نديرو فيهم هادشي الكبدة وسميتو اللحام والشحمة وكذا، جو بريبار لي باسين اي لي صالاديي، هادشي تنديرو قبل ما نذبح الحاولي بطبيعة الحال. J'égorge mon mouton. T'endebeh l'hawli diali. J'égorge mon mouton. J'attache le mouton au crochet. Ou t'en rabat l'hawli ma l'crochet. T'en allak l'hawli fil crochet. Bach yishel alia slik. J'attache le mouton au crochet. Crochet li kayen fstah. Ou la flakour. J'écorche le mouton. Ou t'en bdaf slik diali l'hawli. J'écorche. Yaten slik l'hawli. Je mets les abats dans une bassine. وتنحط داك لي زابا يعني داك الدواره تنحطها في واحد لاباسين في واحد الجبانيه كبيره باش نغسلها. جو مي لي زابا دون اون باسين. لي زابا هما الفواد. جاليم لو برازيرو وتنشعل المجمر العام سيدي. جاليم لو برازيرو. جو مي لو فوا ابار وتنخلي الكبده بوحديتها حيت هي اللي نفطر بها. Je mets le foie à part. Le kibda wa wa le foie. Je rampe mon jeûne avec du foie. Ou t'en nfarq siyam diyali ou t'en fitar ala le kibda. T'en fitar ala le kibda. Je rampe mon jeûne avec du foie. Je découpe les oignons. Ou t'en bda nqta fil bsla. T'en qta tlach smitou chara eh ou la t'en qta t'en garda mzyan. Je découpe les oignons. Je découpe les herbes avec le hachoir. Ou t'enqta l'rbi, t'enqta l'qzba ou l'madnou, t'enqta ou l'garrada. Avec le hachoir. Je prépare les brochettes du foie enrobées d'une fine couche de graisse. Ou ou aboulfef. Je prépare, t'enoujid les brochettes. Ou ou d'ak l'lhm, l'ay t'choua. T'enoujidou, y'anou t'endir d'ak smitou d'ak, ou l'kibda, t'endir ma d'ak chouye diyal chchema, l'kibda, les brochettes diyal kibda, t'endir ma chouye diyal chchema, d'ak chchema rqaiqa, ou t'enghalfoum b'dik bchchema, t'itsma boulfef. Y'ani, je prépare les brochettes du foie enrobées. تندور على الكبدة تندور عليها بشوية الشحمة دون فين كوش دو غراس تنشوي. جو موكوب دو برا زيرو اي دو تي وانا دي تنقبل المجمر وتنقبل اتاي. جو شانج مي فيتمون تنبدل حوايجي حوايجي المسخين تنبدلهم. جو شانج مي فيتمون. Je prépare les sacs en plastique. Les redash ne sont pas. Ça me donne une grande chaleur. Tu nous jettes 50 kilos de plastique. Tu nous jettes les miquettes. Mais je ne me donne des chiffres congélateur. Je prépare les hamfs congélateur. Je prépare les sacs en plastique. Tu nous jettes les miquettes. Tu nous jettes le miouk. J'ouvre le congélateur. Tu nous le congélateur. J'ouvre le congélateur. Je ferme hermétiquement les plastiques. يعني تنسد دوك البلاستيكات تنسدهم مزيان باش ما يدخل ليهمش الهواء. هيرميتيكومون يعني مزيان ما تنخليش داك النفس يدخل ليهم. جونطاس لي بلاستيك دون لو كونجيلاتور وتنبدا ندكن وندكس داك الميكات في الكونجيلاتور. جونطاس لي بلاستيك دون لو كونجيلاتور تندكس الميكات في الكونجيلاتور. Je fais des appels à ma famille. Ou t'en m'tassel b'l'aïla ou l'aqareb. Je fais des appels à ma famille. Bach n'berk l'hom l'aïd. Je me promène pour digérer. Ou t'en l'achia, t'en khur chouye drab fiyya chouye l'hwa. Ou bach n'adam pour digérer. Bach n'adam. Je bois une boisson gazeuse. Ou t'en chrab wahed mashroub ghazi. Mouna da ou la. Ou la dak smitou. Mashroub ghazi. Ma tabi'i ghazi. Je bois une boisson gazeuse. Je contacte mes proches. T'entasse l'aqareb t'avait l'hal. Je jette les ordures. Ou t'emchi l'louh z'bel. T'emlouh l'btana ou t'emlouh z'bel ou t'emlouh. Gadek chidi l'ibqam l'mukhlafat. Je jette les ordures. Les ordures ou ma z'bel. Je découpe l'agneau. Ou t'engarad l'hawli diyali. Je découpe l'agneau. Je découpe l'agneau. Je lave le sol avec de l'eau. Ou t'en sayyik d'dnia. T'en sayyik l'ard. Je lave le sol avec de l'eau. Je mange du couscous le soir. Ou f'l'il t'en n'a koul kskso.
Je mange du couscous le soir. Je prends une douche. Tendouche. Je prends une douche. Je mange en écoutant la musique andalouse. Tendakul wa natansant l'musiqa l'andalousiya. Je mange en écoutant la musique andalouse. Je rembourse la dette. ومين تيخرج العيد تنبدا نخلص في الكريدي ديال الحاولي. ساليت الحاولي تنبدا نخلص الكريدي. Je rembourse la dette. وليت تلاقيتو تنقول له que Dieu vous couvre de sa bonté et que votre piété soit récompensée. يعني تنقول له اللي تلاقيتو تنقول له تقبل الله منا ومنكم. Que Dieu vous couvre de sa bonté et que votre piété soit récompensée.